السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله في هذه الحصة غنديرو التصحيح ديال الامتحان الوطني 2019 الدورة العادية. الأمر كيخص التمرين ديال الأعداد العقدية. أول حاجة عندنا لا كيسيون 1 résoudre dans l'ensemble C l'équation z au carré moins 2z plus 4 égale à 0، يعني حل في المجموعة C المعادلة z au carré ناقص 2z زائد 4 كتساوي 0. إذا السؤال الأول هي لدينا z au carré moins 2z plus 4 égale à 0. دونك هنا نحسبو دلتا، ديما دلتا هي b au carré ناقص 4 ac égale، دونك هنا هي moins 2 le tout au carré moins 4 fois 1 fois 4 اللي هي moins 12. moins 12 نيجاتيف سالب، إذا كان سالب عندنا عددان عقديان مترافقان، يعني دو نومبر كومبلكس اللي هما z1 égale moins b moins i racine moins delta sur 2a اللي هي moins b هي 2 حيت عندنا b هي moins 2، دونك moins b غتكون هي 2 moins i racine 12 على 2 اللي هي 2 moins 2 racine de 3i sur 2 égale à 1 moins racine de 3i. et Z2 قلنا Z2 كيساوي Z1 باغ، دونك حنا الباغ ملي كنقولو Z1 باغ يعني غنبدلو هداك المضروب في اي، بحال دابا عندنا ناقص جذر 3 غيولي زائد جذر 3، اما الغيار ما كنقربوش ليه، العدد الحقيقي ما كنقربوش ليه، اذا غتبقى هي 1 بلس راسين دو 3 اي. اذا هادو هما لي دو سوليسيون اللي عندنا، دونك اس 1 موان راسين دو 3 اي و 1 بلس راسين دو 3 اي. لا كيسيون 2، السؤال الثاني عطانا واحد دي نومبر كومبلكس، هما تما عطاونا دي بوين اللي هما ا و بي و سي و دي مع لافيكس ديالهم مع الالحاق ديالهم، وقال لك السؤال الاول تحقق من ان فيريفي كو ا موان دي ايكال موان راسين دو 3 سي موان دي. هاد التحقق دونك هنا سهله، غنحسبو ا موان دي بوحدها ونمشيو نحسبو موان راسين دو 3 فاكتور سي موان دي. اذا اول حاجه قلنا لدينا ا موان دي ايكال ا قلنا هي 1 موان اي غاسين دو 3. ولا لاحظتوا هنا راه كاين واحد الخطا هنا في هذا التمرين هذا، انا غندير لكم هنا راه ما كايناش اي، دابا تلقاو في شي امتحانات هنا ما كايناش اي، هذه كاع ما كاينه. اذا هاد دي راه هو ان نومبر غيال، ما كايناش دي تما، دونك ايكال موان 2 بلس 2 غاسين دو 3 هي 1 موان اي غاسين دو 3 بلس 2 موان 2 غاسين دو 3. هنا غنحسبوها هي 1 هي 3 1 بلس 2 هي 3 موان 2 غاسين دو 3 موان اي غاسين دو 3، وهنا غنفاكتوريزي باغ موان غاسين دو 3، اذا تولي عندك موان غاسين دو 3 ولا نخليوها ماشي مشكل، هنا كاين بزاف ديال الطرق، اذا انا نخليها بحال هكا. ودابا غنمشي نحسب اون كالكول موان غاسين دو 3 فاكتور سي موان دي، وخاصها تخرج لنا بحال هذيك اللي عندنا تما، اذا غتولي موان غاسين دو 3 فاكتور سي هي غاسين دو 3 بلس اي، وكيف ما قلنا دي هو ان نومبر ريال هي بلس 2 موان 2 غاسين دو 3. هنا غنسامبليفي هادشي، اذا اش غندير غنديفلوبي، اذا غتولي عندي هي موان 3 هنا موان غاسين دو 3 اي موان 2 غاسين دو 3، وهادي هي بلس 2 فوا 3 اللي هي موان 3 موان غاسين دو 3 اي موان 2 غاسين دو 3 بلس 6 ايكال 3، حيت موان 3 بلس 6 هي 3 موان 2 غاسين دو 3 موان غاسين دو 3 اي. اذا اش كتلاحظوا خرجوا لينا فحال هنا موان غاسين دو 3 اي، دونك ا
moins D égale à moins racine de 3 C moins D. هما كما كتلاحظوا خرجوا لنا فحال فحال. ها هي هادي خرجت هي هادي. السؤال اللي من بعد هذا قال لك puis la question B on déduire que les points A, C, D sont alignés. Donc حنا باش نديمونطريو على ان 3 points alignés كنلقاو على ان الرابور ديالهم كيكون ابارتي ل R. اذا هنا اش غنديرو؟ قال لك on déduire يعني نخدمو بلا كيسيون اللي قبل منها. on a A moins D égale à moins racine de 3 C moins D. اذا خاصنا نبينو ان هاد النقط مستقيميه. اذا كتلاحظوا على ان A moins D دونك اذا جبنا هذيك C moins D في جهه اخرى مع العلم انها كتخالف زيرو غتساوي moins racine de 3. moins racine de 3 ابارتي ل R يعني ان نومبر ريال. وقلت لكم دابا في القاعده الا كان ان نومبر ريال دونك هاد لي 3 بوين دابا هنا عندنا 3 بوين عندنا A و D و C. نقولوا دونك A D et C sont alignés يعني نقاط مستقيميه. هنا كون ما كانت عندي نقطه مشتركه كون ما كانتش كاينه دي معوده جوج مرات نقول على ان هذوك المستقيمان متوازيان. يعني كون كانت عندك مثلا اكزومبل كانت عندك A moins D على C moins E غنقولوا A D و C E مستقيمان متوازيان. دونك هنا السؤال 3 عطاونا قال لك on considère Z l'affixe du point M et Z' l'affixe de M', l'image de M par la rotation R du centre O et d'angle moins pi sur 3. قال لك vérifier que Z' égale à 1 sur 2 à Z. إذا هنا أول حاجة غنطبقوا الغولاسيون ماتيماتيك ديال الغوتاسيون. دونك هي هادي on a الغوتاسيون هو R كنكتبوا لتحت لو سونتر هو O وهنا لونغل اللي عندنا moins pi sur 3 وهنا كنحطوا البوان وهنا كنحطوا ليماج. هنا عندنا ان بريم هي ليماج ديما ليماج كتكون على اليمين. اذا هنا القاعده اش كتقول؟ قاعده ايكيفالون على ان او لو سونتر مع ليماج او ان بريم كتساوي اكسبونونسيال moins pi sur 3 اي بوان مع او مع البوان ايغال هادي عطاك هي زد بريم موان زد او هي زيرو ايغال هنا اكسبونسيال موان بي سور 3 اي راه هي كوس موان بي سور 3 بلس اي سينوس موان بي سور 3 وهنا عاوتاني زد موان او هي زد بريم كوس موان بي سور 3 ايغال 1 سور 2 سينوس موان بي سور 3 هي موان راسين دو 3 سور 2 اي وهنايا هي زد بريم. هنا لا فاكتوريزي 1 سور 2 على برا غتبقى عندك 1 موان راسين دو 3 اي وهنا زد 1 موان راسين دو 3 اي راه هي ا دونك 1 سور 2 ا زد. دونك هادي لا كيسيون ديال vérifier que. La question 4 قال لك soit h l'image du point B par la rotation A يعني par نفس الروتاسيون درنا قبيله و h minuscule هي son affixe يعني اللحق و P هو le point d'affixe P tel que P égale à A moins C. La question A vérifie que h égale à IP. دونك حنا باغيين IP. اول حاجه غنمشي نحسب شحال كتساوي IP. اذا هنا on a à la question A on a P égale à A moins C. غنحسبوا بأول حاجة A moins C شحال A moins C A هي 1 moins I racine de 3 moins C يعني moins racine de 3 moins I égale à 1 moins racine de 3 moins I factorisé moins I égale à racine de 3 plus 1. باش نعزل البارتي ريال مع البارتي ايماجينير يعني الجهة الحقيقية مع التخيلية. إذا هنا غاسين دو 3 بلس 1 قلنا. دابا هادي بي دابا غنضربها فاش؟ غنضربها في اي. إذا غنحسب شحال كتساوي دابا اي بي ها هي دونك اي بي إيكالا اي فاكتور 1
moins racine de 3 قلنا moins I facteur racine de 3 plus 1. إذا هنا هذه هي إي بي، هنا غنضرب هاد إي غتولي عندك هي 1 moins racine de 3 فاش في إي، وهنا هي moins إي أو كاري racine de 3 plus 1. حنا كنعرفو أن moins إي أو كاري هي moins 1، moins 1 مع moins هي 1. إذا غنبدلو البلايص تولي racine de 3 plus 1 plus 1 moins racine de 3 إي. ديما نحط لابارتي ريال بوحدها على لابارتي إيماجينير، يعني الجهة الحقيقية على الجهة التخيلية. دابا عاد غنمشيو دابا هنا لقينا إي بي، دابا غنشوفو أش إي أون إر ديال، دونك شوفو أش هي ليماج ديال من ديال بي يمكن، دونك أش هي ليماج دو بي، دونك إر دو بي إيكالا أش. قلت لكم هنا ديما لو سونتر أو لونغل. هنا ديجا عندنا حنا حاسبين هاي أون زد بريم إيكالا 1 سور 2 أ زد. إذا زد بريم هي ليماج، هنا عندنا أش هي ليماج، إذا غنرومبلاسيو هنا تولي أش، وهنا 1 سور 2 أ، والبوان هي بي، يعني زد تولي هي بي. دابا اش غنديرو؟ غنحسبو 1 سور 2 أ بي، وخاصها تخرج لنا هي ديك إي بي اللي حسبنا قبيله. إذا غنحسبو 1 سور 2 أ بي، هيا أون كالكول 1 sur 2 AB. Donc 1 sur 2 AB égale 1 sur 2 facteur. Donc A, عندنا هي 1 moins racine de 3i. A هي 1 moins racine de 3i fois 2 plus 2i يمكن. 2 plus 2i هي هاديك. إذا هنا لاحظتوا هاد 1 sur 2 هنا عندي الضرب، خاصني هنا الضرب ما كنضربوش فيهم بجوج، كنختار واحد فيهم نضرب فيه 1 سور 2. اذا انا غنضرب في ديك الاخرى باش تحيد لي ديك 2، اذا غتولي عندك 1 موان غاسين دو 3 اي، وهنا غتحيد ديك 2 غتولي 1 بلس اي. ديما الضرب ما كنشروش الضرب عليهم هما بجوج، كنشرو على واحد فيهم. اذا غنديفلوبي هادي غتولي هي 1 بلس اي موان غاسين دو 3 اي موان غاسين دو 3 اي او كاري، هي 1 بلس اي moins racine de 3i. حنا كنعرفو اي وكا قلنا هي moins 1 plus racine de 3. هنا تبقى هي 1 plus racine de 3، وهنا نعمل ب i غتولي 1 moins racine de 3. اش كتلاحظوا على ان هاد 1 sur 2 ab خرجت لنا هي i، هي ip، donc égala ip. donc h égala ip. إذا هنا حسبنا كل وحدة بوحدها وخرجوا في الآخر لأنهم متقايسين. دونك هنا لاحظتوها هي هذه هي إي بي هنايا، وهذه تاهي خرجت لي هي إي بي، هاهي هذه هي أش، حيت أش هي 1 سور 2 أ بي، هذه هي أش، هذه هي أش، يعني أش هي اللي غتبقى تساوي هادشي كامل. هاهي نقدروا كاع حنا منحيدو هاد 1 سور 2 أ بي من هنا ونخليوها هي أش. لا كيسيون اللي من بعد هادي قال لك montrer que le triangle OHP est rectangle isocèle en O. اذا حنا غنخدموا بهاد لا كيسيون اللي درنا فيها في الاخر، ها هي. دونك هنا on a H égale IP. donc H sur P égale I. هذه لا كيسيون 4. H sur P هي H moins O حيت O هي 0، ولتحت P moins O égale I. donc appartient l'IR imaginaire. donc droite OH غيكون perpendiculaire مع droite OP، يعني غيكون triangle rectangle هي الأولى. et on a الموديل H moins O sur P moins O هو الموديل ديال I égale 1. donc HO égale PO. إذا ها هو خرجنا isocèle et rectangle. alors OHP rectangle et isocèle en O، يعني في النقطة O، حيت O هي اللي معودة 2 fois.
والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.